مزن وزیر شہباز شریف ءَ پنجاب ءِ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی تر ءُ تاب کتگ۔ مزن وزیر ءُ سر وزیر پنجاب مریم نواز ءَ سیلاب ءَ چہ اثرمندیں دمگانی فضائی جائزہ زرتگ۔ فضائی سفر ءِ نیام ءَ chairman N D M a lieutenant general انعام حیدر ءَ مزن وزیر ءَ بریفنگ داتگ۔ مزن وزیر ءَ ریلیف آپریشن ءَ ضروری اقدامات ءِ کڈنی داتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءِ چیردستی ءَ بلوچستان technical education and vocational training authority ءِ کارکردگی ءِ درگت ءَ ہاسیں دیوانے برجم دارگ بوتگ۔ دیوان ءَ بیوٹیوٹا ءِ کارکردگی، برجاہیں منصوبہ ءُ فنی تعلیم ءِ دیمروی ءِ سرا تفصیلی غور کنگ بوتگ۔ سر وزیر ءَ بیوٹیوٹا ءِ صوبہ ءِ ہنرمندیں افرادی قوت ءِ تیاری ءِ کلیدی کردار قرار دیان ءَ گوشتگ کہ ورناہاں روزگار ءِ موہ فراہم کنگ ءَ ہاسیں کردار ادا کنگ ءَ انت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سینئر نائب صدر ءُ پیسریگیں صدر بلوچستان ہائی کورٹ بار ساجد ترین ایڈوکیٹ ءَ انکشاف کتگ کہ حکومت بلوچستان ءَ بی این پی ءِ قائد سردار اختر جان مینگل ءِ ہلاف ناشرکاری ءِ دفعات ءِ ردا ایف I R درج کنگ بوتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے مقدمہ اے وہد ءَ درج کنگ بوتگ، ہما وہد ءَ سردار اختر گار ءُ بیگواہ مردمانی خصوصاً ماہ رنگ بلوچ ءُ ایدگہ بازیابی ءِ ہاتر ءَ احتجاجی دھرنا کتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ بی بی زیارت ءِ نزیک ناشناسیں ملزماناں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، پولیس ءِ ردا بیرانی بوتگیں مردم ءِ پجار 40 سالہ محمد صدیق ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش قانونی کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کوئٹہ، بلوچستان ءَ گوستگیں 12 کلاک ءِ نیام ءَ سیاہکاری ءِ دو المناک ویل رپورٹ بوتگ، ایشی تہا دو زالبولانی ہوار چار مردم بیران بوتگ انت۔ لیویز حکام ءِ ردا اولی ویل ضلع خضدار ءِ تحصیل زہری ءَ گوستگیں شپ ءَ پیش اتکگ۔ دومی ویل ضلع بولان ءِ دمگ باگ ءِ نوہی گاؤں غلام مصطفی ءِ پیسر مغیری ءَ پیش اتکگ، ہمودا کہ احمد خان قوم ہالہ وتی لوگی رابعہ ءُ یک مردمے محمد آصف ولد فضل قوم ہالہ تیر جنان ءَ کشتگ۔ دریائے راوی ءَ شاہدرہ ءِ جاہ ءَ آپ ءِ سطح ءِ گیشی ءِ رد برجاہ انت، ہمودا کہ آپ ءِ بہاؤ 174,000 کیوسک ءَ چہ گیش ریکارڈ کنگ بوتگ۔ جسہ ءِ جاہ ءَ ہم اونچیں درجہ ہار انت، ہمودا کہ آپ ءِ بہاؤ 128,000 کیوسک ءِ سرا محکم انت، وہدے کہ بولکی ءِ سرا ہم اونچیں درجہ ہار انت، آپ ءِ سطح ءِ گیشی برجاہ انت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءَ مونسون ہور ءُ سیلاب ءِ تباہ کاریاں چہ ٹہینگ ءِ واستہ 6 لکھ امریکی ڈالر ءِ ہنگامی امداد شنگ کتگ۔ یو این اے سیکرٹری جنرل ءِ ربالکار ءَ نیویارک ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ یو این اے ءَ ہنگامی امدادی فنڈ ءَ چہ سیلاب متاثرین ءِ واستہ امداد کتگ۔ پاکستان ءِ حکام اقوام متحدہ ءُ مقامی شراکت دارانی حکومت ءَ چہ امدادی کاروائی ءِ سروکی کنت۔